بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي ميز الحق عن الباطل، فقذف صواريخ الحق على الباطل فيدمغه فإذا هو زاهق. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أعز أهل الحق بالحجج القاطعة والبراهين الساطعة، وأذل أهل الباطل بإهانة الجهل والحيرة والعمى عن طريق النجاة في الدنيا والآخرة. وأشهد أن سيدنا وعظيمنا ونورنا محمدا عبد الله ورسوله ترك لنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك، وأصلي وأسلم على النبي المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى في محكم تنزيله وهو أصدق القائلين: بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق والويل لكم مما تصفون. صدق الله العظيم وبلغ الرسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. إخواني في الله، إلى غير ما تسكله يسوك أنك يعني ناشة سعان وحسن رشبنا حق إيا بادلك، محير حق إيا بادلك ربي باك لصاعي أنه هنا اسكد الروان ردي ذو ولا تلبس الحق بالباطل. حق باطلك كله هنا كالصاعة، وتكتم الحق وأنتم تعلمون. ومركا حقي أبقرسان إذنك أغرانا يا حقي حق لمديس إذنك أغرانا يا مركا حقي إنا أنه قريب الدول المهيدة إنا نشاهدنا ربنا حقي باطلنا إنا اسكد الروان مدوني إنه باطلك يا حق وإن لك العبدية. إلهي سبحانه وتعالى آيبا أن كفر فرنا يوحو كل يهي بل نغذف بالحق على الباطل. حق أصغع المدافيع يا قمتال يا نقلير أيا أن كفرنا إنا باطلك دبدنا فيدمغه مسكحد كبرنا يا وأقولك لقينا يا حق باطلك قورتي وكله فإذا هو زاهق والروح طب مهيابة باطلك وحالي بين انتاب أردا انت يقولون اقدر باتي ما ديتي كل هذي باطل لبون بونيو حق مركة وكدب يمالو والروح طب مهيابة باطلك او نفتاك بحيسة ولكم الويل مما تصفون بإلهي سبحانه وتعالى. هوب يا بقي يا هلاك يا عذاب بات كهليسان كوين باطلك شيغا هيو وحا باطلك اهي عاصفين ايسان هذا بولا ريال بريهان دنب وحا بطي بوغ وحا بطي مسائل باهزي لايدن كيد اللي يا علمدي لغو وريري عامدين اوي جاها وريرتي ده وحا اوي كلمة شافية ادي دووبيسا اي كود دووبيسا الربعين عن ارهدو انا نصيحانا ولجيه ده محايل حق قل الحق ولو كان مرة سبر بها كخرار هذا حق وحاوه وإن لي رهده وإن لوهب لا وحا جرى مركة وحا الله يسكوها يستا صلاة الدوارد من الدعيسان كراي محاو الدليل او زيارة ملاقيك كراء او وحا الله يسكوها يستا مركة مدوحان بها يا بابك أيقو أهل السنة والجماعة ayagu ziyaarooyinka dhiganahay midna waxaan leeyahay dadka ayagu diidan ee bariyaan hadalahay hadaan ku hormaro dadkeena ahlu sunna wal jamaa'a waxa la yiri horta labadii cayriin ku kala tagtay oo cayriin ku qaybsatay bisal isugu yimaadaan qofka marka uu wax kula qaybsanayo ama uu wax kula doodayo waa ee wax idinka dhaxeeyaan waxa kugu filan marka ducadaada iyo dhikrigaaga iyo wardigaaga iyo raasibkaaga iyo hawlaha la soo galo wadaadeero gacaliye
maxaa anay iyo wardigayga iyo raatibkayga iyo ziyaaradayda iyo ducadayda iyo maxaa kaa galay xaggii koraanba ku soo kala dhimannaye rabbi weynaanba ku kala tagnaye ilaah weynaanba ku kala tagnaye goortaannu isku ilaah nahay oonu isku rasuul nahay oonu isku kitaab noqonno un soo ima aadan dhahdeen war mas'aladan kitaabka xaggay u duuday xagga u duwo saatan aad u wadamo ahano yacnii fahamka kitaabkeenni markaanu isku kitaab noqonaanu isku qaban lahayn maahinba marka marka waxaan idin leeyahay dadka ahlusunna waljamaaca in aad kala hadashaan meelo hoose misaal qof gurigii gurigan alaab ku jirta qof bannaanka ka taagan hadduu damco inuu kaala doodo dee muxuu kaagala doodaa bannaankuuba ka taagan yahay ma guriga dhexdiisa wax uga jeedaa qofku waa inuu horta guriga soo galaa ruux markaa halkaaba rabbigii ka jooga ilaahiiba idan isku afgaranin aayaadkii alla soo dejiyey iyo diinkii ilaahay uu soo dejiyey rabbi uu lahaa baan kaala doodayaa hadduu ku yidhaahdo dee haygala doodin maxaa jira rabbiga aan kusoo heshiin horta ilaah aan kusoo heshiin saaka hadda waxaan maqlahay nimanka suufiyada ama ahlu sunna waljamaaca salaad laguma daba tukan karo masaajidooda laguma tukan karo sax adeero runtaa weeye xaqiiqadu ninkaasu ka hadlay maxaa jira dee masaajidkayga seed ugu tukanaysaa isku masjid baa nambaahayne seed iigu daba xiranaysaa isku rabbi baa namba allaahu akbar u dhihine markaan isku rabbi inta salaada u niyoonno allaahu akbar aan u niraahno markaasaad un igu daba xiran lahayde haddaananba isku rabbi salaada u niyoonin oon salaada u xiranin oonaba u tukanaynin dee samiyo way dhacdaa laba qof oo isku magaca way jiraan marka taasaasaan ka leeyahay ayagana waxaan leeyahay lakum diinukum waliya diin diinkiinaad leedihiin annaguna diinkeennaan leenahay maxaa jira waxaanu horta marka hore aanu ku kala weecannay ilaahay meeshaasuu fadhiyaa iyo maya laysa ka midlihi shay-un baa la yidhiye kadaa tafakkaruu fi lkhalqi walaa tatafakkaruu fi lkhaaliqi baa rasuulku yidhi sala allahu calayhi waalihi wasalama imaamu bayhaqi baa warinaya isnaad jayiduhuna ku warinahaya sanadkiisu xadiiskaa jayid weeye makhluuqa ku fakara khaaliqa ha ku fakarinine rasuulkeenna calayhi salaatu wasalaam gaaladu waxay weydiiyeen ruuxda ilaahay subxaana wa tacaala wuxuu ku yidhi yas'aluunaka cani ruux qul ruuxu min amri rabbii waxay ku su-aalayaan ruuxda badanku uu ku nool yahay oo markii ay ka baxdo qofku uu dhagaxaasoo kala noqonahayo xaggee ku jiraa seebuu yahay bay ku weydiinayaane waxaad tidhaahdaa quli ruuxu cilmu ruuxi min rabbi ruuxda cilmigeeda iyo aqoonteeda iyo ogaalkeeda ilaah baa iska leh wamaa uutiitu min alcilmi ilaa qaliila ruuxda adiga kugu jirta baad meel ku sheegi weydaye rabbigii ayada sanceeyey haddaad baadigoobayso lugtiisa iyo dhegtiisa gacantiisa iyo far iyo lug xagga iyo aad baadigoobayso kuu keligaa weeye kaasu waa mid adiga kuu keligaaya marka haddaan kaa kusoo kala tagnay ma waxaan isugu imaanaynaa baryadiisii iyo cibaadadiisii iyo wardigaygii iyo xuskaygii miyaan ka wada hadlaynaa waa inkaas lagu soo heshiya kow waxaan rabaa marka anoo kutubtoodii iyo warqadda ay uga taallo mid walba ka sheegaya caawa in aan idiin caddeeyo ilaahay caqiidada ay ka qabaan haddaan marka isku ilaah noqonno markaas kadib aayaadkii alle uu soo dejiyey iyo masaa-isheenna furuucda ee hoose iyo allabarigeenna iyo digrigeenna iyo nabi ammaankeenna iyo owliye ammaankeenna iyo tawasulkeenna iyo xoolo qalashadeenna markaas aan ka wada hadalno laakiin haddaan caqiidada ku kala tagno oo kutubtoodii ugu qoran oo annagu aanan masabidaynin haddaan ku kala tagno dee tan isugumaba imaan karaba maxay caabudaan marka waxay caabudaan yacbuduuna jisman jismi bay caabudaan jismina waa la yaqaanaa imaam axmed ibni xambal ayaa jismiga fasirahayay wuxuu yidhi jismiga waxaa la yidhaahdaa wixii dhirir leh oo ballar leh jismigu waa jasad ama waa jir ama bal jirka dadka oo kale weeye marka jirkaas waxay caabudahayaan ayagu waxaa weeye marka jasad bay caabudayaan ama jir bay caabudayaan oo sida jirka bani aadamka oo kale una ilan jir waa la yaqaanaaye waa yacni jirka bani aadamka
ayaa jir la yiraahdaa mar hadii jir la sheego kaa unbuu noqonayaa maxaa yeelay imaam axmed ibni xambal raximahu llahu tacaala wuxuu inkiray man yaquulu biljismi qofka ilaahay jir ku sheegaya ayuu inkiray caqiidadiisa wuxuuna yidhi ina alasmaa'a maakhuudatun min ashariicati walluqa magacyada waxaa laga qaataa shareecada islaamka iyo luqadda carbeed baa laga qaataa wa ahlullugati ahlulluqadana wadacuu haada alisma magacaan jirka la yidhaahdo waxay u dejiyeen calaa dii tuulin wa cardin wa samkin wa tarkiibin wa suuratin waxay u dejiyeen wixii dhirir leh oo ballar leh oo jir yacni jirmi leh oo iskorsan oo suurad muuqata leh oo iyo wataliifin isu dunduman oo gacantaana hadda meeqo xibnood bay ka kooban tahay oo isaga duman tahay wallaahu tacaala khaarijun can dalika kulli ilaah weyne arrimahaasoo dhan bannaankuu ka yahay falam yajuz ma bannaana marka an yusamaa ilaahay in lagu magacaabo jisman jid in lagu magacaabo likhuruujihi can macna aljismiyati maxaa yeelay jirnimada macnaheeda ayuu ilaahay ka baxay marka jid laguma magacaabi karo walam yaji fi shariicati dalika shareecada islaamkana arrintaasu kuma aysan imaanin fabailun fabatala arrinkaasu marka waa buray imaamu bayhaqi ayaa soo rarayo wuxuuna ku soo rarayaa manaaqibta imaam axmed ibni xambal marka uu ka waramayo iyagu marka waxay caabudayaan jismi yazcumuuna annahu allah ilaahay inuu yahay ay sheeganayaan wa yusamuunahu shaksan shaksina ay ku magacaabayaan wayaquuluuna ay leeyihiin lahu wuxuu leeyahay wajhun weji xaqiiqiyun bay daba dhigayaan haddana weji xaqiiqa ah ayuu leeyahay weji xaqiiqa ah haddii mar lagu yidhaahdo oo xaqiiqo lagu daba dhigo bani aadamna aa tahay dee midka lagu sifaynayo oo lagu adkeeyey adba waad garan kartaaw wa famun af leh wa lisaanun carab leh wa annahu yadxaku xaqiiqatan si xaqiiqaana u qosla wa yata'adaa dhibtooba walahu malalun ee daal leh noogahaya wa yuusafu bilmakri waalkhadaaca khiyaano iyo dhagarna lagu sifeeyo walahu yamiinun midig leh walahu shimaalun bidix leh gacan bidix iyo gacan midig leh cinda bacdihim madhab qaarkood ay qabaan wa calaa qawli bacdihim qaarkood waxay leeyihiin lahu yamiinun midig keliyuhuu leeyahay duulo shimaali bidix la-aan oo bidix ma lehe midig keliyuhuu leeyahay wa yasifuunahu biljanbi alwaaxid hal dhinac oo keliya jeex keliya ayay ku sifaynahayaan waalacyun ilmutacadida indho fara badan ayay ku sifaynayaan calaa qowli bacdihim qaarkood yacni qowlkooda wa caynun waaxidun cinda bacdihim hal il keliya ayay qaarkoodna ku sheegahayaan sida madaahibtooda ay isu khilaafsan tahay wayancatuunahu waxay ku sifaynayaan bilmashyi socosho waalmajii'i imaasho walharwalati ruclayn oo xisan xisi a la taaban karo dareen ah iyo wa xaqiiqatan xaqiiqo iyo wanuzuuli soo degid oo xaqiiqatan xaqiiqo ah min alaclaa kor laga soo dego iyo wasucuudu korid kor la koro iyo walirtifaacu kor noqosho min alasfali meel hoose laga kor noqdo ila alaclaa meel kore loo kor noqdo iyo walqucuudu fariisasho iyo waljuluusu saldhigasho cala alcarshi carshiga dushiisaa la saldhigto walahu wuxuu leeyahay rabbiga ay caabudayaan qadamun waaxidun hal lug oo keliya ayuu leeyahay wayadacuhaa fii jahannama jahannama uu gelin doonaa lugtaas falaa taxtariqu ma gubanayso lugtaasu kamaa anna malaa'ikata alcadaabi sida malaa'igta cadaabkuba fi nnaari laa yata'aduuna naarta ayan ugu dhibaatoonaynin sifaadkaasoo kooban rabbigalah ay caabudayaan waana idiin wada caddayn doonaa anoo kutubtooda idinkaga soo raraaye isku rabbi maannahay marka rabbigeennu makaasaa tiinee caabudan rabbiga noocaasa ma aabudna allaheen ka alla kaasu rabbiganaga maaha ko waxaan ka bilaabahayaa odagoodii ugu weynaa magaciisa ma taqaanaan shaykhulislaam bay u yaqaanaan culamada islaamkuna waxay yidhahdeen in kaana ibna taymiya shaykh alislaami facala alislaami assalaam ibnu taymiyaba hadduu shaykhulislaam noqday islaam nabad allaha yeelay islaam galbay islaam lama arko marka kitaab uu leeyahay talbiisu ljahmiya kitaab uu u bixiyey ibnu taymiya uu leeyahay baab ugu magac daray baabu lxaddi waalcarshi baabka ilaahay soohdinta u suga iyo carshiga baabu ugu magac daray ayuu wuxuu ku leeyahay wuxuu radinayaa marka qolo jahmiya buu radinayaa wuxuu ku radinayaa tajsiim asagaana ka daran wuxuu leeyahay wadacal mucaaridu ninkii mucaaridka ahaa wuxuu sheegtay
أنه إلهي ليس له حد سهد إنو صلحين ولا غاية يول إنو صلحين ولا نهاية ميرو كبنا معظم إلهي إنو صلحين أيو الشيغاني كاسو هي مركاسو يعني ابن تيمية وحوليه وهي كلمة سوى خطر إلا إذا إلهي سهد مرها محايا لي وحي شيئيسا أن الله تعالى لا شيء إلهي إنو سنجرين بشيئيسا هذه مر ليري إلهي سهدين مرها أو حد مرها أو نهاية مرها أو غاية مرها هذه مر ليري وحي شيئيسا أن الله لا شيء إلهي إنو سنجرين بشيئيسا لأن الخلق كلهم حايا لمخلوق دمانتس علمه وحي أبيهين أنه ليس شيء يقع عليه اسم الشيء إنو سنشيجرين وكل عيو اسم كشيء ليده هذا مقع شيء ليده هذا شيء لا بحن كرا إنو سنجرين إلا وله حد وغاية وصفة إلا وحي ليه سود إيا غاية إيا الصفة أي ليه وحي الله وحي شيء بلغو مقع عادي كرا وحي ليه سود إيا ميلا يكون أبيه إيا صفة ليه وأنه لا شيء شيء مجر ليس له حد ولا غاية ولا صفة شيء حد يصفة يول عن الله المجر فالشيء أبدا شيء هذا أردت ولقاب موصوف لا محالة شكل عن مثل الصفة يوهي ولا شيء شيء مجر يوصف للصفة ينكر بلا حد سهد لان ولا غاية يول لان وقولك مرك أراد آتري لا حد له إلى هاي السهد مرها إيا ميل يعني اللغو السهد ميليو لا عبري إلى هاي ميل لا عبري السهد مرها أراد آتري لها تعني واحد لجدا أنه إلى هاي لا شيء إنو سنبجرين بل لجدا إنو سنبجرين بل لجدا ولله تعالى إلهي وينا له وليه حد سهد بوليه ولمكانه مكان كيسون أيضا له وحوليه حد سهد وهو إلهي على عرشه عرشه سدشي سوء هذا فوق سماواته سماوات كيسو كسرية فهذان اللبضى سنة حدان اللبضى حدوية إثنان أولي باللبضى أيه وابن تيمية شيخ الإسلام قولي وسئل ابن مبارك بير ابن مبارك نك اللي هذا اللي ويديه وحى الويري بما نعرف ربنا فبقان محان كؤق وانسنكرنا نوت المان ربي فقال وحي الوحى كؤق وانسطان بأنه على العرش ابن تيمية ولوكي وطا عرش قدوشي سئلوا هذا فمن ادعى روحي شاقة أو يعني شاقة أنه ليس لله حد إلهي إنو سنسوهدين الله ينقف كي شاقة ميلو كل إبيه المعنى أو سنبيدح يميدك يهوري يقبال منا أو سنقول لابسانين سيدا أنا وقالي أنا قم حاجرة انت أن يرتع أوان فليان كوياكا حق كورونا مضح يوميشو كوياكا كويك حق سلكا ماشا سلكا يمساري يوبان كوياكا حق يا حق منا أمد لابسان سوهدين تي وانتا نقوم ماشا مركا روحي شاقة إلهي إنو سنسوهدين الله فقد رد القرآن قرآن كيف رديه بيرسك قرآن عن ناهين هب ودعا وحونا الشيغي أنه إلهي لا شيء إنو سنبجرين أو سن إلهي شيء جربا هاي أيو شاكتي معايا لأن الله تعالى إلهي سبحانه وتعالى وصف وصفه حد مكانه مكان كيسا سهدين تهدو رب السفه في مواضع كثيرة مواضع فربضا أيو كسفه مواضع فربضا بو كسفه أو من كتابي كتاب كيسا كم ذكوها لقوله أرادي سأويري الرحمن على العرش استوى آمنتم من في السماء يخافون ربهم من فوقهم إني متوفيك ورافعك إلي إليه يسعد الكلم الطيب آيات كاس أوردك السوقار محا أدي ذي نحن أقرب إليه منكم ولكن لا تفسرون محا أدي ذي ما النجوى من ثلاثة إلا هو الرابعهم ولا خمسة إلا هو سادسهم ما أدي ذي أقرب ما يكون العبد لربه وهو الساجد وأصبح إنسان كليه صوار والصوائح فهذا الرنكاس آياتكاس كله لما أنت إيه وما أشبهه آياتك وحي شبه أيه الدلائل شواهد مرخاتي على الوايوم والدلائل وحينا الدلائل أيهين على الحد إلهي سهدين إنو اللي هايز ومن لم يعترف به سهدين إلهي روحي آن قرن فقد كفر وقالوا بي بتنزيل الله إلهي آياتك أسود جيوكو قالوا بي وجحد آيات الله آياتك إلهي بوديدي لأن الله محايل إلهي فوق عرشي عرشي يسو كسر ريا فوق سماواتي سماواتك يسو كسر ريا يقول كان بمجوه ابن تيمية عبيدة دي سيوطع شيخ الإسلام كودينو كالسوطة كتاب كان نبتر كيسا جسد كوات ورقد أطر بقل صدن إيشان أيوه كل إيهي
فإذا ثبت أنه تعالى على العرش هذي السقناطة إلهي عرش قدوشي سينو أهابي ثبت الجهة جهدي بها السقناطة صنع مرك والدلالة عليه وحان الدليل أه ويا إلهي عرش قدوشي سينو أهابي الصغيبة يا الصغيبة أبا الصغيب والدلالة عليه أن وحان الدليل أبوي أن العرش عرش في جهة جهة يجراوي بلا خلاف ثلاث لان إدي عرش جرتنا جهة أم بيجرتاو مرك كورا وقد ثبت وحاق السقناطي بنفس القرآن القرآن كنفسي سعد أنه إلهي مستو على العرش عرش قدوشيسا إنه كل إيهي واسده واسده أغطيه أنا أصاه ما أمن سري أهيده تفسير كذلك أصده ما قاني فاقتبع مركة أوكاي أنه إلهي ما دام عرش قدوشيسا عرش قدوشيسا إلهينا أصده أجري وحي أرنتين نقطي أنه إلهي في جهة جهة أجره ولأن كل عاقل عاقل دمانتي أو من مسلم مسلم أو كافر قال بل قال عقيدة إسلام لقى قادرها بل تورم إنه صياب ما مسلم إيه قال قرمي عقيدة كم يدوبين وعيري من مسلم من ولأن كل عاقل عاقل دمانتي أو من مسلم وكافر قال إذا دعا الله تعالى إلهي مركع بريه فإنما يرفع يديه ووجهه إلى السماء قعمه إيسا إيه وجهه إيسا فمضى أكر يالا وفي هذا كفاية إلهي إنه كرجر تاساب النوغة غفلا بي بلضي تاساب النوغة غفلا ما دام كرج عنا اللو تاقي ومكي اللي سجوده مع قفور كاللوك الرادقة ما إرك قفور كاللأديو مالك الزلادة اللي تكره ركوع رواية وهوش لو صعبه سجود صلاة دونا أي تاي عبادتي وغفل لقى بضنيري واقرتي وفي كتاب رد الدارمي على بشر المريزي أو كم إذا يعني مراجع ذا وين مت كم إذا وكل ورقة ديسة سديتا إيا اللبار بل هو على عرشه فوق جميع الخلائق في أعلى مكان إلهي عرشه سدوشي سوء هذا خلائق ذا أوطن بوكسر رأي في أعلى مكان مكان ما يشعر أغسر رأيسون الدقين مركاسه سيوة بايو وكل ورقة بقول كنت إيا شن بلو في رسالة إلهي ذكو داري رأس الجبل أقرب إلى الله من أسفله بورك مرض هذا با إلهي أقدو ماشي هذا هو سأ ورأس المنارة أقرب إلى الله من أسفلها منارة أو أنكرارة التاريخ ماشي هذا سأ با أقدو إلهي ماشي هذا هو سأ لأن كل مكان إلى السماء معايا لمكان والبقى السماء أسيده هذا أقرب كل ما كان إلى السماء أقرب وهو البقى السماء أدو هذا كان إلى الله أقرب لأي أسي دوائيا أو فرصة مركة قال كده حق عمير كان ترعي حدقها انتقين لك شرط يقول أنه يبدو يا أمير المسلمين تأذوك الجهوم الضمان وعسيد عبد قرده إلي واحد ويلا عن سيارة ما يشهد صراء يمير سيارة وهو سيارة صراء إلهي أقوله وهو البقى السماء أسي دوائيا شرط يقول كي يبسي دوائيا فحملة العرش عرشها مرائكة حنبار صنبا أقرب إليه إلهي أبدا وأنبما من جميع المرائكة مرائكة دمانتي ويقرأ يا فهو يعني رد الدارين اكتارك يا عوية ويقرأ يا ورقدة الضواتا يا سقال إله السماوات والأرض سماوات يا أرض الإله على عرش على عرش عرش دوشي سوهار مخلوق العبوي العظيم وين فوق السماء السابعة السماء والصدرات كسر دون ما سواها من الأماكن هاكو فوق سطيرا دون ما سواها من الأماكن أماكن تماشا كسر هذا مجوب دون ما سواها فوق المتا أماكن تماشا كسر هذا مجوب الربي هل كان كمين وجراء أماكن تمكان هذا معنى أما ها أهارتو سماء الدنيا أما السماء والله أما كانت الدحاء أما أولك أما أولك ملكتي أولك ستسي وصي هاها كأه وحاوي وحجرة عرش قدوش إنسا مخلوق وينه سماء الطبلات كسر رأي أي حجرة ملك لنا مجهوي من لم يعرفه بذلك رب السلع صروحا أبرا منا كان كافرا به وبعرشه إلهي عرشه يسره بكفرين لأنه سماء الله قالوا أنه يكون هيان توحيد كون لكم هيا توحيد كشيء على أركان مرتك واحد ما يلقوا كفلة هي سان كان مغلى هي مردوا عن صوم مسلمة مغلوه هذه هي كذا اللي هي وعلى إرتادنا أي على يقان مرتها سواء قصائد سواء قصيدة هي وما بجد بوري بعرف سواء قصائد سواء قارئ سواء قارئ مركو واحد أم مسلمة لا تنا تنا أم مسلمة
لو عويني إلهي ميسا سجلا ملكا المجوة روحي أنسلا الرومين النواقال وحكوا علي كتابك رد الدارمي والقديسة سيديركنات لأنه وصف نفسه بأنه في موضع دون موضع ومكان دون مكان ما هي ريوي إلهي بأن إلهي مصدق عيان إلهي بأن نفتي سويه وكسي فيه ميال لئيه جوغا ميال لأوسان جوغين كيه وسيوى إسلا كتاب كيه وقديسة سيديركنات يكوان بويه كيري أنه على العرش أنه على العرش دون ما سواه من المواضع عرش قدوشي سوء هاري ميراها كرأة كسوء هارينا مجروب مقصر عنانين بي ميراها كرأة عرش قدوشي هاري وفي كتاب الرد على الجهمية كتاب كانوا بحيان جهمية الرد جيدا إداراني مجسم كهارو يتكلم يهي ورقب ديسا صدانية صدحات أيو حكوء رأي أصدر الرسول كمتصدر هيا ثم ينزل في الساعة الثانية ساعة دورات إلى هاي وحدق الدورة إلى جنة عدن جنة جنة عدن اللي هي التي لم تراها عين ولا تخطر على قلب بشر إلا إنسان قلب بني آدم أو يكسر دين هي مسكنه جنة إلى هاي دجال كيسا ما يشاس الدجال ولا يسكنها معه من بني آدم غير ثلاثة جنة إلى لم تدجال إلى هاي صدح قراءة على هاي النبيين والصديقين والشهداء نبيها هي الصديقين هي الشهداء في جبل قارب فوق ما تي صدح العقرة هي إلهي بمشى ولدي الدوارب والسيسي وسيوة الرد على الجهمية كتاب في هاي والقد أفرتن يصدح عرض وحكو رايا فلماذا إذن يعني وحكو عضلي حافونا حل العرش آيات هاي رسول سورة غافر آيات رسول وحكو عضلي ما قال سوري فلماذا إذن يحفون حول العرش ما رأيته ما هي عرش جهرين سأقول ليسنه أنا كل شيء يقوي لأن الله تعالى فوق عرش إله صار بيجي ما قال سوري شنو إذا بقى كذا يقول ليسنه إذا كذا بيقول ليسنه وزينا ما لقوش يدور زمان صار يقول ليسنه ثم يقول وعرايا ففي هذا أرنك بيان بين للحد ذي وحاكوسه قال عبين عب وإلى السهدين إنه ليه عبين إيسا وأن الله فوق العرش عرش يدوش إيسا إنه عابي والملائكة حوله حافونا ملائكة العهريين سسفنهين يسبحونه ويقدسونه أي أتصبح ساعة إياه إلهي أي نزاها إياه الظهير عيان وفي كتاب الشرح النونية كتابك النونية اللي قال متقانا نونية ابن قيم بالإلادة ابن قيم الجوزي منك الإلادة تلميذ كي هدية بينك وليها ابن تيمية تلميذ كي سيها بالنونية الكلة وكتاب عقيدة والعقيدة هو هذيرة أو شعر أولي ملكا الشرح ما وحا صاري وهذه الإلادة محمد خليل حراه وهذه الإلادة صاري ملكا شرح أيوه حكوم رايا وقدس ربك ونفرطا إيا الصيال أيوه حكوم رايا وهو صريح في فوقية الذات فوقية أن كل شيء لأينا وحيكون عبها ذاتذر ذاتذر على جسدك جسمية ذاتذر وحدها فوقية ذا علمي حاجة متوضو كلية ذاتذر وحدها روي لأنه ذكر إيا هاي وحو الشيء أن العرش فوق السماوات عرش السماوات إنه كسر رايه كسرين تعرشه الصلاوات كسرين وصرين للدريمي صرين لطابا كروي وصرين حسئة صرين معنوية ما أهمه فتكون فوقية الله على العرش كذلك إلهي كسرين تعرشه وكسرين سلاسو كروي سلاسو كروي وفوقية حسئة أو لطابا كرو أو طوف أوي ما أهمه مثل التأويلية مثل جبارة ما أهمه أي جنسنا ولا يرسح أبدا حمل الفوقية هنا فيه ما أنصح يسويه هلس كدن فيه حمل الفوقية سرينت إلهي إن أكو حنبار تقعد كل وشه هنا ماشا على فوقية القهر والغلبة إلهي لا تغالب نضيه إلهي لا قهرئي إن كل وشه تفسير كالله عاسى هكل قرن كتاف داتن يسيبوا ماشا قدقيا ماشا تصفى بيا وحسي أين حقيقة ويوك لي هكوى وعننا أرغو ماشا قدقيا يسيب عدي سبحان الله تعالى الله عن ذلك سبحانه الكبير
وفي الكتاب المسمى قرة عيون الموحدين بل أبو مركز بارتو حيثين بقى ورطة هياي بما قاعد روح لسادة ما يشوفوا خساري قرة عيون الموحدين موحدين تدكت موحدين تإلهي الوحدة قروا في إن ده هذا مكتاب عبد الرحمن ابن حسن ابن محمد ابن عبد الوهاب محمد عبد الوهاب ودي عبد الرحمن إمام الوهابية ووهي هاي الكتاب تسكره طب عادي يسكره الوهاب والقرد الله رب قل نعدا إن يصدح وقوح القرى هيا أجمع المسلمون من أهل السنة بلا وانا مصبت عبدي بلا عدو هدي كوبا كوبا ويلو مرتاي وانا محار صرايه سوما عرمه قال مراه سوما عرمه سيطور شعلاء او نشنا الوسطور كسو جينا حقوق عرفي ويقول أجمع المسلمون من أهل السنة مسلمين توحي كل جماعين أهل السنة بقى على أن الله مستوى على عرشه بذاته الرحمن على عرشه استوى اللي نسكده بيه بذاته جاب كالدنبو كلا صباح إلى آيات يرمي حديث يرمي إسلام يرمي أروي كانت الله كلام إلهي الرسول الصحابة السلف وحي يري بذاته ما دوله مستوى على عرشه بذاته ذاته سوى عرشه وقبه ثم قال وحي وسيوضع استوى قبل ما يكسر خلالنا يتابعته استوى على عرشه عرشه سو كد الأكار بالحقيقة لا بالمجاز مجاز عشقه حقيقة لما هو هاي وماشي قد جيه ماشي بصدق وقوله جيه بالحقيقة لا بالمجاز معها وقال ابن تيمية الحران رويه أنقص الله رنة كتاب وقبه يا صورة شرح حديث النزول ينزل وقبه حديث كياها أيوه كتاب طيب شرحي أمحوه بخت كتاب حديثكي من بلاية ضبطيقة يا نجاسو حديثكي ضبطيقة هيا يو أولي يوافو شرحه حديث شرح حديث النزول كتاب كالي لهذا طب عادي سدار العاصمة اللي لهذا وعن ضبعين كيدين فوق الشرية ضبعين فوعبي استرافان صبحها عن إدين في المغربة هذا وكوا هاي صار إدين دوتاولات بين عربها مركب طبعا الذي شيغا طبعا النوع هذا طبعا دار العاصمه ليلاهو صفحه هذا لا ربك القمانيه طلبها كثير وركي ساعات وياي لا يا بوعي ما يهودا نوبي واسكن عزيز لقد ضار بروح ساعتك وفي الانجيل كتاب الانجيل او عارفه سوى الانجيل قبل ما قدم بيتي صوتي واجي النبي عيسى تحريف كي لو صوت بالله سيدي اريد بادر يلا وغبر دلعي نبي محمد هذا وحي يلا جعب وركسه الجاري يا من تيمية انجيل سوى الجاري اللي بيتي صوتي واهرة بادر ياش اركوك على سجان معها وحيني وفي الانجيل وحاكو سبنا ان المسيح عليه السلام مسيح عيسى بن مريم قال وحي لا تحلفوا بالسماء وريال السماء وقد عرننا فإنها كرسي الله سماء وكرسي إلهي وقال للحواريين تاجر ياشي سوح كيري عيسى صبر وعدنا إن أنتم غفرتم للناس ضبط هذا قدم بالعفتان فإن أراكم أبيهم الذي في السماء السماء الجنابة يغفر لكم إذن كإذن دم بدافع يا يغفر لكم كلكم لما أنتم إذن دم بدافع يا أبيهم محجرة نحن أبناء الله وأحباءه بأهل إسرائيل السلام نبي الله عيسى عليه السلام مصورة قلبه إنه إلهي المؤنس بايه أو ذكي سكوة عليه ذكى هذا الأدن بالأفتان به اللي سمد الجلاة ذنبه إلا تعفى يدين كما أو إذن ضعي يا أم هاي كوب جاربين عيسى يعني مسيح ابن الله بي كوب جاربين سوما الله يفعله ثلاثة تنين مسيح ابن الله سعيات القرى ديه وما يا فيه عيسى ذكى كوة عدين عليه بقولها كان كتاب كي سكوة فيه عيسى وكي وليه وتواعد عيسى سعره ومثبت ويا هذا عيسى شرف مره واحد انظروا النبي عيسى عليه السلام عليه وعلى نبينا افضل الصلاه واتم التسليم انظروا في ريا الى طير السماء سماء الشمبراه قدوا الى في ريا فانهن لا يزرعن ولا يحسبن ولا يجمعن هو سماء قدوا الى الشمبراه بير ما ابورتان بير ما قرتان ما لنا ما جمعتان وابوكم الذي في السماء به اللي سمر كل دجلة هو الذي يرزقهم أربعة أي إرزاقة شبرها أفرستم أفضل منهن
إذن كنت شمبراها تمثل البندين ما دام آبيهين بقى وشمبراها إرزاقه مركاته يريد من تيمية مركا وصاقة تنوية مرتا دليل بروايان وكبكتو أجائبها ومثل هذا كارو كاركوية دليل كارو كاري هو من الشواهد دلائشة لشاهد سنايو أو مركاته قلقا أو إلهي كرئنو جرى مركاته قلقا يتمتعي تصير وين فربانت هاي كوية هدام صوبة غريب تقول يطول بالكتاب كتاب كائرات ميرانايا كتاب كان مستثل يران كرة بيجي هدام أبدي لبقى أوضا كايا قالوا هو إسرائيل إنه قلونا وصورها إلى هاي وصورها ما إلى حقوق الوصولة مدين بصولة واجد وفي كتاب الرحمن على العرش استوى كتاب لوبحي أصغر الرحمن على العرش استوى ما عاصر لوبحي آيات في كلام قرآنك بقول طبعاً يا أفر في سورة القرآن كوحي آية بقى لما أنطل محا الرحمن على العرش استوى كريه كسر صاحي أيضا محا كسر صاحي متقاني ويتبعون ما تشابه منه ابتغاء الفطنة وأن الذين في قلوبهم زير كو قلبك كبكو باطلك يا بضعة يا منافق لماذا يا قارة يا بكتب أورك وقدرته وأن الذين في قلوبهم زير فيتبعون وحي كتب الأرض يا أرصايا ما تشابه منه كتاب كوحي متشابه النقلة ومحاي الرمان ابتغاء الفتنة فتنة بلاي دين كفول لحك عياره وضورها فتاهم بيدور يا لوحك الله الله واقفت الرحمن على عاش استوى مركب المتشابه تاسع كسر صوره القرآن كين كلا فراء فرنا وحاي اتكلم لنا إلى هذا عبد الله ابن السبتي وهذا اللي يرى اتكلم ولقد كتاب كاس صدا إيا سقال أبوه وكو أرانيا أن الله في السماء كثير من الكفار حتى عرف ذلك حتى أرنت وحي أبي أرنت ذي أن الله في السماء إلى هاي إنه السماء الدقية هاي كثير من الكفار إن بدنا قرارة كم إذا هذا أبي كريو إيا والأمم أمريه هاي لما إيا وفراعنتهم فراعنة ضد فرعون نبي فرعون نبي رير مصر فرعون أولا محايا لفرعون حولي لمتقالنا يا هامان ابن لي صرحا لعلي أبلغ الأسباب أسباب السماوات فأطلع إلى إله موسى وإني لأظنه كاذبا وهامان دار دار إيد أنفولة صدق عن موسى الشيخان عيو أنسير هذه بينه الشيخ يا أمرين عيائي وفرعون بأولا أن ينزل ربينه كرجل كان الدليل وكاد يغنى رواية أفيرسة بل عقل يغنوع عاصة وكي فرعون أنا ربكم لعلى حتى عفيريا كتاب كان لي هذا معرفتي عفيرة أهل السنة والجماعة الصومالي والمسر الترجمي الصومالي والمسر الترجمي حتى آيات بس وحتى المسر دلسايا إلى يكون المسر دلسايا من أغمية آيات بفرعان إلا وراحي كايو آيو يا صحيح ما هو حاش وإذن مركة فرعنا لي حتى هو يغبت آيو يرمون الاطلاع إلى الله في السماء وحيكون قريان إلهي طارع شديس السماء بحلالك بداعين حقا إن إلهي رغب على عريو أيكون قريان كو وقالت بنو إسرائيل الله يا أبترسل قال بنو إسرائيل دماغ كان يصوصا بأيه يا أبوي هي الغيار سمين وانو رو ونمايا وقالت بنو إسرائيل خير بنو إسرائيل وحي إلى هذه يا ربي أنت في السماء إلهي وأنو السماء دقنتها ونحن في الأرض أنا وأنك دقنها مركز التقرير خطينا يا مركز مرتها وعليا وأشباه ذلك أرنكا يوحي لمدة تثيرة وبرنتها إن ذكرناها هديئة الحسنين ويروب الله يدني وظاهر القرآن وباطنه قرآن كريم ظاهر كيسا هي باطن كيسا كله دمانت يدل على ذلك أرنت تبديل يأتي أرنت فراعنة هي كفارة عديدة هذا بقرآن كي ظاهر هي باطن فأبديل يأتي ويا القرآن يو قرآن كل دنجر يو قرآن كل دقاء لنجر هدوه عديدة هذا القرآن كي دليل أولي ليار وكتاب الرحمن على العرش استوى ليلة وفي كتاب بيان تلبيس الجهمية كتاب ليلة هي كتاب كالكلام من هاج السنة اللي إلى هذا تلبيس الجهمية وقد أفر بقول الله بارتن يتضغو من هاج السنة حرب حتى الأخرى مرأة كتاب كان وعديسة شيخ لورنج ليشمنوه غيرها أخرى مزاج الضبقين اللي إلى هذا وكو أخرى سوق الحوالها الكوية اللي مرأة وكتاب من هاج السنة وقد ديسة لبارتن يستقال إلهي وقد الصدنات اللي قد جارة كلها يقول ابن تيمية شيخ ابن تيمية وحو أرانيا نقلا عن عثمان بن سعيد الدارمي أصور تصور مرأي ولكن عثمان بن سعيد الدارمي اللي يهدى مجسم كا إلهي جسد كوية إلهي
ما نفسه وكيس عدوه وقد اتفقت الكلمة من المسلمين والكافرين على أن الله في السماء وحدوه بذلك عجائب لنا مما قشوله مسألة كان من الإسلام يقال انت سوي مادين إلهي وإن أغطى شبان القرآن وقالين وحجري وقد اتفقت الكلمة عبكي وحو اسكر راعي عبكي وحو اسكر راعي من المسلمين والكافرين قال به إسلام كيبا على أن الله في السماء إلهي السماء ده إنو جلو السماء ده إحدى ده إنو جلو وكالايا في السماء ده الروح ده بان ليه براه في ذو صوتي درفيئه الماء في الكروز صوتين لديه جل النحويه السماء ده هدوه كجلو هدايا نحان نرولها تضوى السماء ككره وجلاء السماء ده إنك المجر نحان نرولها ده وحان نرولها سوى قرن ميشد لوجدوا فيه اختلافا كثيرا بالمبتة ولو كان من عند غير الله إلهي غير كيسة أكسيسة هدوه كإيمان لها كتابكو اختلاف هي استهار إيمان هي إصدقين هي أفضل بلغ أركلها بعد لكم مركة درباء أتلقى مالحة إسا الصورانة هيا برو فيرسو مركة محيجري هدايا وحو لها تضبوا السماء حتى مجوغة السماء تضبوا ميل كشش يسو عرش اللي رادو جرا هدانا السماء تضبوا إنو كل حج جرا قارا يا إسلام قوان لقو قاري وحدوه بذلك ميشا سينا كو حديين أنه مركة قارا يا إسلام ميلا إلهي أغطى شدين ما أنن أغين قرارك قالنا ولي قلنا ما صحيح عنه سبحان الله.